تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 327. در این برنامه هنرمندان جلیل شهناز، علی اصغر بهاری، منصور صارمی و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 327 تک‌نوازان.